ወይ بعل حداري يمثل ወይ جزاي هم لفلخو جزاي فليك مطنايني هايوت مرداوي نكو شكع جزا خلب بالاش بسرو السب جزو حد يقداولو ديق انه مغلا لاكل 11 لاكل جزا تخاريخاس داولد دخاسو ململ جزا عصيخا خزيه كاو الملس لخو بروخاتي حدا معزال هايتنا كاو سوبر ماركت سيزا حيزايه جن جود كويني جزا صنيحني سلام دق عبيتو هاي دفي المسلو ناي جوقرس الشاهم لارك همين يوملنا بمخفات برنا نجمر كورو تملسنا من جزايات خارخه سمزيات كبر يعني ساي او رسل كان تشكرونا اتو مسولكوسي مريم زغزاس بقى لي اللحم شتا يحيزونينا كاوخس لقرم أنا سويت خويني لا مزي ولا جوسكي رخصتي إلي حداش فرجية ريو أبيتنا نشتنات ماريا وي سبدت رو قزو عزيغني سبدوي قزو عزيغني قزا بدبيدو ماريا من قزا سبدبيد أيامي كم تطري الخاص هم تطري والله مزس يكون الميز جزاس ليل لحم عشتة يفيزوني خاتيوس داسوي مثل قلبي كأوتايد في مبرحت رين تفين كأني من إلى يحسب لكم مالتيو أفرج أتكل تغميت أسقط عريتات أفافي خيد لكم قوس تلخص أي تاك إموزت وميلس بري كرات أفافي خزيلو لعله همزة وترين لهم مالتي بسروباسي لنجارات لسنا مرسعني إني يزي مبرحت لي هونس بسروح فشاولسي بزوح نجارات يلا رسعوا أي نازيكن همزة تريو لهم قلل ولا هي مثلكم بطعم خبيت شتايوني أو بطعم مالتيو همزة سبل موتا جنب إنسان موتا ويجله هم خوين يزعني حني نا بحد خوينا جزا خنلا علينا بقدمات تيلا علنا يوصل لخدنا بجمريا عطان نكبر very good كاو فرجنا نزرينا نفاس نقعها مالتيو عارف شتا من تكجن وين من كنير نوان عليه جن مجمرة عارف من شتت جزا بملي ولا زخلاسات تيكرينا بعد أني جميرة أو نهالله جن نتصررنا زجزا زفرج بفرجية كجمر مزرعيمه زفرج نتصرنا زجزا لا بتعمل حمزة يلينيو بتعمل بقى ندعوها هم يمكوا لكم هزكوا بسرور الله مستو تيدو ورم هلايو جلا وقرية أني بسرور الله كمل سيرخون هزلفت إن بعقليني باراكينا أو مغيرني وخون زو فرج مطري إنه يجن بقى مس فاميلي للني قررسي ندعي وينين خنبرسي خفدن يو هم يستيس خات كنستي أم مخراني أخدي ولا حدا روزو قرنا هله كوي بقى نجزاي الفوت الناس كبيدوس خميكير كخي حدقدو أو كومنت صحف عليهن هزما للن مقالة وقرا حديقة يومس نمقالة خيدس وايه كبيد إنوي زفرج بزوح رسحاتي بالله شتا بتشايوني ونازوت كلتن بي من معينة رسحاتي أنا راي حداش يا بلاستر قالوكاس تريو الله انهم للو إذا يريد حويل جزا فرجية أنا خست على شيادو إلى دنجيس أنيرة أفي أحنت معلتي تتقم كل استوى شيادو إلى نيرة لهنا تزريانا هلخن لك هاوزو فوت عملتيو لسلس لك دان لعلنا جرجلة زينات يدنا لعلي بتعمل إلى زره معينة تتقما كاو مسفامي الخال لك ركسي رح الولا تلهون دتولاس قرب الولا تلهون لا يبتعمل خفدن تفريخا منوار دي لحوار سلست أربعة قلعولي دلاسي كزوم قلع بيزة تلي جيروم نسل خلو أي مسلني إنوي أوزي إجرا من قدي كاو سوبر ماركت لمس أخو أو حيتي لريك له رجو يوزي بمنن تأمر الخونة يكون عينت ناس عد مرت تلي كوينو كوج المساء يلوم تلي كوينو ما إثيوبيا مرات كن ناس عد تعمية ولي نقاقو حلا إسرائيل مشتيقات يوم إسرائيل مشتيق عشان حنت نقاقو حسو هذا دار هون اللي في الرمان نقاقو حنا لشات يلوات زنبي
እንቋቁሖ ገዚኡ ንልበልዕ ወይ ቆልዑ ከምዛ ማይ ለለዎ ንትምርቲ ገለ ልጥቀም ሳንዱች ገለ ብስሩዕ 25 5 ቅርሺ ባኒ ገዚኻስ ሓንቲ እንቋቁሖ ሓንቲ ባኒ 30 ቅርሺ ለለሰይ ተጽግቢታ ባኒ አለ ይብላታ ብቻ ካፍቲ ቀናጤ በምጽየ የናረሆ ህንጻኒ ሕዚ የምጽየ ይብለሁ ግን ቲ ቪዲዮ ንለይ ምን ዋህላ አክል ቮይስ ኦቨር ለገብር ለሁ እንቋቁሖ 25 ይረዮ ናልኩ የጅብናለ 300 ቅርሺ ሽጉርቲ ተዋላሽ ተረፈ ሁሉ ተዋላሽ እዩ خز زاغزازيا داغاشا يخغبر حسيبل برازر ገር ለቀመጡላ ግን በቃ ኩሉ ወሒት አባይንዮ ዝበቀደማያት ቡና ዛ ሳሎን ሰቲልና ኩሉ ወሒት አባቲ የቢልና ሐዲቅናዮ ከዚህ በዚህ አመጽራይ ንጅምሪና ታይና ንገብር መጀመሪያ ዘውሒት በሙሉ ደገነው ጾይና ዘውሒት በሙሉ ደገው ጽየለ ለመሊሳ ዛምቤቴ ሰላም ጽሬቲ ባላ ካሜራማን ባላ መላዓሊት ያንያ እሺ ችግሬ በቀደማያትና ሀለዩ ይሆን ሰርሖ ነይሩንና በሙሉ ዘውዝ ክላስ ልረቁሞ በሙሉ አውጽየኔሁ ኤንዌ መጋረጃለው ዝንዮ ናጋ ወይ ገለየ ከስቀሎ ሙሉ በቃ ዘገዛ ነራሲ ምንም ለአራይ ነገር የለም ጽዮ ዘገዛ እንዚ ያገርና አርግናያ ማለት ነው አጻራሪ እህት ነው መጀመሪያ ኤንዌ ጽሩ ምንም ነው ኮስቲርካ ሙሉዋል ብቻዩ እዚህ ላይ ማለት ነው አዙ መጀመሪያ ሐቂያ ግዛ ሐረራ አዙ ሹንካይ ተቆንደሚን ፌስታል ተመጻፍ ገዝና ለና ሐሪፍ ስለለይና ታዙ ታዲ ባሃበዞ ቻ አንዚ አገራ ወላው ይለን ያው ዘፍትም ነው ለማጋራጃዩ አሁን ዛሬ ላይና ከዚህ ከነጻጽፋ ያሽዶ ፍርማሽ ለምሳ ማሽላነት ማለት ዚያዳ رأيوا همي نيرا هذا همي كيرا يانيهو لابي زنورة أثر مسدرات في يانيهو زي أنا تلوجنيا زاقو مازي على مازر الهوات النيا بحد غيرنا حدا معلتخن كفتاينا تاي مليا هم لسددتا خذ صالون هم للو حدي قللت نبيك خدنا وزي مدكسينا بزحوق حيتي ولي قم ساطن لقنا ياتي يتستخاخلي بتشاتا يولدلي متصرر يولدلي مالتيو ሳሎን ግን በስማ ለለደሐራ خصحنايه زي كاميرا مانيني انوي اقولي كليتل لا اصفع فاليتل غزعيتل دو لبلكايا دو يلا اتصنح እና ዚያላ አይልና ህነጣጽፊና እግዚአብሔርን የመንገዳችሁ መጀመሪያ እግዚአብሔርን ጥላ ጋሻ ካደረጋችሁ እመኑኝ ምንም ባይኖራችሁ እግዚአብሔር ያኖራችሁ ኃጢአቴን ሳስበው ልቤ ይጨነቃል ካንተ መለየቴ ነፍሴን አድክሟታል ወደ አንተ መልሰኝ እኔ መለሳለሁ እውነተኛው ሰላም ያለው ከቤት ነው እግዚአብሔር ያሰበልንና እናንተ ያሰባችሁት ከተለያየ አደራችሁን ሳታገኙ ትሄዳላችሁ ምን ማለት መሰላችሁ ፈቃዴ ይሁን ፈቃድህ ደግሞ ፈቃዴ ይሁን ሐሳቤ ይሁን መንገድ አለቀ የተባለን ምዕራፍ እግዚአብሔር እንዳዲስ መግለጥን ያውቅበታል ታሪክን መቀየር ጎዶሎን መሙላት የተዘጋ ተስፋ ያለቀ ተስፋ የሞተን ተስፋ እንደ አዲስ ሀብሎ ማስጀመር ይችላል ለሁሉ እግዚአብሔር ታሪክ አውዚ አነጻጽፈ ወዲ ኢልኩም ንየሁ መን ኳኸይድ ቅሶኔሮ መስተነጸፈ ኮፊ ይሁል ቤኔት ወይነ ሶፋ ይልፎቲ አቋሪጽ እስራህ ግን በጣም ጠሚን ስለልነረ አመንገድ ነይራለ ምንም ስለለይ በላሁ አውዚ ሩጎ አምና ሱዑድና ሃለሁ ሃሙ የልገብር ነይረ ኢኑ ይጣዕሙ አይጋነ ይለኩም የና ሱዑድ ጥዑሚዮ
زي بزح همزو عطانا زعدله يخوني همنا زعدله يخوني نوعلو طعمي انيو بعلتهم يمدشغو زي نشتن وعاخه نشتن بربره نشتن جو جيره انجرا جيره ما زر لهابت انيو قصيره سديدات انجرا كاو جيره كبلع نشتن زي وعاخه يلي يلريكم الله إلى حسيبيه إنه بتلي أو دجللهن انجرا نحرنيكن همزيا جيركن جمرا لبن له حريف نديو زو عوسو زواد لكن هم أجيركا بطعمي أطعمتي ويلا لبن نشتن تحوسلنا زوادي بالطعمي حريفتي ولا سويل خاختولع ولا بنجرا جيركا خاختولع خبز جيركا خاختولع سعود وين كلا أنا بدي عرب نهله خبز جير يبلعني ربربره كل جزئين يرننا أعاخ وعيد أمتمو خبز جير زيادة هزل جبران له قيع سور بيلا تلي باللي بربرة لا وقيعنا شط أيتك أمنيرة بطعم يو حريف دس يلو لكا تبزي حقن كرسخا يبلكا يو يمثلننا انجرازينا ما زري هيباتن من هم لولعو هز تبلي علو دقي ما اي بلعي بتشاقن تري والله من جرى عدخا او سعد لله مسيلي يسمع انه اللي انه يزدا مقوقو قال زبيني مهان قزع هم زل تصدتكم مسيلي يسمع انه له او زي قريبه الى ارئيتي وداهو صقيبه الى تلعيلنيهو ياو فيديون محصار لاكليو او زي سالون مصراي جميرنا لكم انينا ያው ለዚህ አጸጋጋ የለብለለሁ ቪዲዮ አይቀርጽለሁ አነ ግን ካብሰብን ሐለ ከጽር በይኔን ሐለሁ የልፎት ምጽራይሞ ስኻትክን ኸመይኽን በይነኽን ዶ ተስልጣስ ወላ ሰብን ሐለ አፍታህ ደገዛል ነበርናዮ ሚስማሪ ነበርናይ ፎቶታት ናሱ ይሎም ደውደው ይሎም የምኔሮም አውዝ ግን በጣም ብዙህ ሚስማር ለተወገንኒዮ ፎቶ ኳሰቅልና በጣም ሐሪፍ መጽዩ ፎቶ ማለትዩ همزتري ወለሁም እዚ ሶፋ ለ ተበታቲኑ ይኔሩ ናብ ሓደ ኸዝያ አኪበየኒሁ እና በጣም አውዝ ከጽርተለሁ አቅለ ለቢለየ ግን ካመጠን ብላዕሊዩ አወራህ ይዝኔሩ በይኑ ታዓጺ ብዙህ ስለነበረ ወላ ወሮና ሐለና አውዝ ከጽርተለሁ በቃ አቅለ ለቢለ ለጽርለሁ ይመስል ግን ብዙህ አወራዩ ኔሩ ወይ ይብለክን ጽሬት በጣም የልፎት በይኔክ ወንተለሁ ወላ ተጽሪያ ጽሪዩ ይልመጸኒ ስኻትክን ከኸማይዶ ተሆና አው ኮሜንት መጽሐፍ ከይትረሳዓይኽን ብሩኻተይ አዚ ፊልም ይረለሁ ደርፊ ሰምዕለሁ አይሪለሁ ግን ክንድ ሰብ ይሆነ ካይ ቲቪ همسبዩ አጥኻ ድምጹ ተሰምተለኻ ሳይት ፈርሒ ገለ የነ ያነ በይኔ ገዛ በጣም የልፈርሑ ላው ስዑድን هلو አሙታቲ ሐዲገና ነተወጽየን ኣብ ገዛ በይኔ ሰራቀ ግዛዕ ኸያቴን ተይኾንኩስ በቃ ሸይጣን መጽዩ دوللن يلمسلني طعمي يفرح مالتي او زي ايو اسل رسحهم رسحاتات وي احنا لمغ قلل نطو صفانيو نشتن او زعدن للخن مالتي بزا ጨርቅ زي غيركن نشتن اورا لك حزي خلي طعمي نقفل كاينوي بزا نشتن ጨርቅ غيركن نشتن لمالتو مالتي كلر تلي وكي سدلخن زعد براكينا كوبزي هونه اينوي نشتن براكينا بدن بنخ أبيلخن أو زما يحوسوس سبيلخن أطفأ تبيلخن يطفألخن يهم غير إلى صريو هزكن كاوز غزات فليس للنور كيصرخ وينيرا እና ما غيرن خن تبيليا ግን በጣም ይልጽሪ እዞሽጥላ ቡጌራ ንግፍ ተቢልካዮ ባው ይፎጣ ይጽር እንዲ ግን ቡቶሊል ካዮ ዛወራ بدنبي نقفلكا كلن هما غير خصري يلله او زي بق سرحي ودي لتسمع عرفتي نغركنا يخلي نغركم يخلي مغارجا بچايو غنا يتسالي وي اللي تيد تمصيوم ويلا مليسو العرسه اي كصوعيه مالتي بچا همز غيره قيري ربي لينيو منفس كهدس يلو لك اجز خستخال تلو غلا بروحاتي هميري هنو هميني رصاني هيت غزا عصيخا مخادكس تغبت ولادو اكومنت صحفا زي مسل اغصالش كان راخول سسناينا خاتكم